للکارا ہے۔ ہمارے ساحل پر یہ سندھ کے ڈاکو جو ہمارے بلوچستان کے ساحل پر حملہ آور ہیں، مافیا کے خلاف، ہمارے بلوچستان کے ساحل کو حملہ کر کے اس نے سندھ کے ساحل کو تو بانجھ بنا دیا، سندھ کے سمندر کو ختم کر دیا، سندھ کے ماہی گیروں کی نسل کشی کر دی۔ اب سندھ کا ساحل تباہ و برباد ہو گیا اور یہ ڈاکوؤں نے اب رخ کر دیا بلوچستان کے ساحل۔ تو آئیں، بلوچستان کا ہر بچہ، بلوچستان کا ہر نوجوان، بلوچستان کا ہر فرد، بلوچستان کا ہر تاجر اور دکاندار، بلوچستان کا ہر ٹرانسپورٹ برادری ان مافیا کے خلاف جدوجہد میں ساتھ، انشاءاللہ ساتھ ہوں گے۔ آج مجھے انہوں نے یقین دہانی کرائی ہے، ہر ٹرانسپورٹ برادری نے بھی، تاجر برادری نے بھی، انجمن تاجران نے، مختلف علاقوں کے بھی، سب نے ہمیں یقین دہانی کرائی کہ انشاءاللہ ہم ٹرالر مافیا کے خلاف ماہی گیروں کا ساتھ دیں گے۔ انشاءاللہ میں حکومت کو، وفاقی حکومت کو بھی، صوبائی حکومت کو بھی یہ میں متوجہ کرتا ہوں، تنبیہ کرتا ہوں کہ فوری طور پر ٹرالر مافیا کے خلاف آپریشن کریں، فوری طور پر ٹرالر مافیا کے خلاف آپریشن کریں، ان قاتلوں کو ساحل بلوچستان سے بھگا دیں، ان دہشت گردوں سے ہمارے ساحل کو پاک کر دیں۔ اگر نہیں، انشاءاللہ ہم گڈانی سے لے کر جیونی تک پہیہ جام ہڑتال کریں گے۔ پہلے مرحلے میں پہیہ جام ہڑتال ہوگا، پھر ہم مشورہ کریں گے اپنے ساحل کو کس طرح بچائیں۔ ہم احتجاج کریں گے، پرامن احتجاج، جمہوری احتجاج۔ تو سوال ہے نا، ہم کیوں غصہ نہ ہوں؟ ہم کیوں احتجاج نہ کریں؟ کیوں پہیہ جام ہڑتال نہ کریں؟ یہ ٹرالر کیوں آزادی کے ساتھ ہمارے ماہی گیروں کو دھمکیاں دے رہے ہیں؟ یہ ٹرالر کیوں ہمارے ماہی گیروں کے جالوں کو نقصان پہنچا رہے ہیں؟ یہ ٹرالر کیوں ہمارے سمندر کو تاراج کر رہے ہیں؟ میں گڈانی کے ماہی گیروں سے بھی، کنڈ ملیر کے ماہی گیروں سے بھی، میں اورماڑہ کے ماہی گیر، پسنی کے ماہی گیر، کلمت کے ماہی گیر، کپر کے ماہی گیر، پسنی کے ماہی گیر، سربندر کے ماہی گیر، سربندر کے، گوادر کے، جیونی کے، گنز کے، پشکان کے تمام ماہی گیروں کو کہتا ہوں، انشاءاللہ تیار ہو جائیں، ان ٹرالر مافیا کو ضرور ہم شکست دیں گے۔ کوئی مایوس نہ ہو، کوئی خوف زدہ نہ ہو۔ انشاءاللہ ہمیں یقین ہے، انشاءاللہ ہم نے قسم کھایا ہے کہ ایک بھی ٹرالر بلوچستان کے ساحل پر ہوگا، ہم آرام سے نہیں بیٹھیں گے۔ انشاءاللہ یہ جو بڑی تعداد میں کل انہوں نے ہمارے ساحل پر حملہ کر دیا ہے، ہم حکومت کو بتائیں گے، تحریری لکھیں گے، ملاقات کریں گے۔ ہم بار بار، آج بھی میں نے ایک ایک کو بتایا، ایک ایک کو فون کر کے بتایا، ان کو بتایا کہ کیا ہم پر حملہ کیا، ہم پہ جو تشدد کیا، ہمارے FIR کیا، جیلوں میں ڈالا، کہ آپ ہمیں نہتے لوگوں کو تو آپ جیل میں ڈال سکتے ہو، لیکن ٹرالر مافیا کے خلاف آپریشن کر سکتے ہو؟ ٹرالر مافیا سے بلوچستان کے ساحل کو آزاد کر سکتے ہو؟ ٹرالر مافیا کے خلاف کوئی آپریشن ہو سکتا ہے؟ ٹرالر مافیا کے خلاف پورے بلوچستان سے پولیس بلا کر اس کے خلاف آپریشن ہو سکتا ہے؟ اس لیے میں وفاقی حکومت، صوبائی حکومت، سب کو، فشریز سے کوئی ہمیں امید نہیں ہے۔ فشریز کا جو ڈائریکٹر ہے، فشریز کے جو DG ہے، فشریز کے جو افسران ہیں سینئر، سب بھتہ خوری میں ملوث ہے، ٹرالر مافیا سے ملوث ہے اور نمبرنگ کرتے ہیں۔ انہوں نے اجازت دی ہے کہ ٹرالر کو تاراج کرو، ساحل کو تاراج کرو، کوئی پوچھنے والا نہیں ہوگا، کوئی آپ کو بتانے والا نہیں ہوگا، پیسے ہمیں دے دو۔ فی ٹرالر 2,30,000 روپے پہ سودا ہوا ہے۔ فی ٹرالر کے آپ ٹرالرنگ کرو، فی ٹرالر 2,30,000 روپے فشریز کے افسران کو دے دو۔ سودا کر دیا ہمارے ساحل کا۔ کیا یہ ساحل بلوچستان فشریز افسران کے باپ کی جاگیر ہے؟ یہ ٹرالر مافیا کے باپ کی جاگیر ہے کہ تمہارے باپ کی جاگیر ہے کہ ہمارے ساحل کو تاراج کرو؟ ہم کسی صورت اجازت نہیں دیں گے، کسی صورت اس کو برداشت نہیں کریں گے۔ اگر اس پہ توجہ نہیں دیا، سنجیدگی نہیں مظاہرہ کیا گیا، سیکورٹی اداروں نے، صوبائی حکومت نے، وفاقی حکومت نے، تو انشاءاللہ گڈانی سے لے کر جیونی تک پہیہ جام ہڑتال بھی کریں گے، شٹر ڈاؤن ہڑتال بھی کریں گے۔ تاجر برادری کے ساتھ انشاءاللہ ہمارا ساتھ دے گا، ٹرانسپورٹ یونین ہمارا ساتھ دے گا، کوچ یونین ہمارا ساتھ دے گا، پک اپ یونین ہمارا ساتھ دے گا، رکشے والے ہمارا ساتھ دیں گے، موٹر سائیکل والے ہمارا ساتھ دیں گے۔ ہر فرد ساحل کو بچانے کے لیے، ساحل کے بچانے کا محافظ اور سپاہی ہے۔ انشاءاللہ ہم ساحل کی حفاظت کریں گے ٹرالر مافیا کے خلاف۔ دوسری بات یہ ہے، ما دگہ گپے جناں کہ ما چیزے روچا پیسر پہ مہنگائی ءِ خلاف یک بیانے دا، یک پارٹی ءَ باز تکلیف رستا، باز تکلیف بیتا یک پارٹی ءَ را، قوم پرست پارٹی ءَ را، مرچ کپتا اے قوم پرست پارٹی ءَ را۔ ما اشاں سوال کناں کہ گوادر ءِ ڈپوانی سرا پولیس کیا روا داتا حملہ کو؟ اے چیک پوسٹانی سرا بھتہ گروک کیا، کئے بیتگاں؟ اے کنٹانی ءِ بھتہ گرو کئے بیتگاں؟ کیاں؟ اے دلار و غدار کئے بیتگاں؟ ما وتی کاروباری مردمان ءَ پیسرا بھی ساتھ داتا، بارڈر ءِ کاروبار کنوکانی، اشانی واسطہ ما قربانی داتا۔ ما جیل ءَ کہ شتگیں، مئے مطالبات چی بیتگاں؟ مئے کہ مقدمات بیتگاں، مئے مطالبات چی بیتگاں؟ ما کئی گوما جنگ کتا؟ ہمائے کہ چیک پوسٹانی سرا مئے مردم، مئے معتبرین، مئے کاروباری مردم، مات و گوارانی زاہ داتگاں۔ مرچی کہ بدوکا 300 70 آنی گرگ بیگ ءَ، 300 لکھ روپیہ نا گرگ بیگ ءَ، اے آواز ءَ کیا چست کتا؟ ہمے کنٹانی ءَ مات و گوار زاہ دئیگ ءَ بیتگاں، مرگا مردم کتا، کیا آواز چست کتا؟ ما وتی بارڈر ءِ کاروبار کنوکیں براتانی ساتھ بیتگیں، ساتھ دئیں۔ پیسرا بھی ساتھ داتگا، انگا دئیں۔ مرچی کیچ ءَ کہ ٹوکن نظام، بھتہ خوری نظام چلگا ایں، کئے ساتھ دئیگا ایں ادا نظام ءَ؟ کئے بھتہ خوری کنگا ایں؟ کجام پارٹیاں؟ مرچی پنجگور ءَ ایٹے گو ٹوکن نام ءَ بھتہ خوری ءَ، غریبی 70 روچا بعد باری کئیت۔ کجام پارٹیاں مرچی ادا ٹوکن نظام ءَ ملوث ایں بھتہ خوری ءَ؟ مرچی ہمے گوشگاں پدا مارا کنٹانی ٹوکن نظام کاریں، کارڈ نظام کاریں، کئے رکاوٹ ایں ادا بھتہ خوری و ٹوکن نظام ءَ؟ ما گوشیں کنٹانی ءَ ٹوکن مبی، اے سیاست ایں؟ ما گوشیں ادا بھتہ خوری مبی، اے سیاست ایں؟ ما گوشیں مات و گوار مئے ادا برات کاروبار کنگ توہین مبی، اے سیاست ایں؟ ما خدمت واسطہ، ما سیاست ءَ را عبادت سمجھیں، ما سیاست ءَ ٹیکہ و کاروبار نہ سمجھیں۔ ما مہنگائی خلاف، ہمے مہنگائی ءَ کہ مرچی اگر کاروباری مردم متاثر ایں، گڑا آئی ءَ چہ گیشتر غریب متاثر ایں۔ اے مہنگائی ءَ چہ کاروباری مردم متاثر ایں، ایشی ءَ چہ گیشتر ماہیگیر و مزدور و لیبر و متاثر ایں۔ ما کاروباری براتانی ہر وقت ظلم خلاف ساتھ داتا و آئندہ بھی ساتھ دینے۔ یک گپے ءَ را بڑا چڑھا کر کے پیش کنگ اور آئی ءَ را وتی مذموم سیاست واسطہ استعمال کنگ، آئی ءَ وتی نفرت واسطہ استعمال کنگ، اے تئی چہرہ دنیا زان، تئی چہرہ دنیا زان۔ مرچی بھی بدوکا کئی گاڑی مفتاں ہرکا زان، کسی را مفت نہ بدوکا، کئی مفتاں۔ ادا پسینی زیرو پوائنٹ ءَ بھتہ خوری نظام شروع کنوک کئے بیتگاں؟ اے نلیٹ زیرو پوائنٹ ءَ کئے چکا پیسہ گے؟ سرے چیک پوسٹ، کجا چیک پوسٹ ءَ کئی چکا پیسہ، چکا بھتہ، اے ہرکا زان۔ ما بھی وترا پیش کنیں قوم ءِ دیما کہ ما ثابت بکنیں کہ ما کئے چہ بھتہ گتا۔ ہمے واسطہ ما کاروباری براتانا ہمے گزارش کناں کہ شما مارا کہ گوشے کہ سیاست، شما بھی سیاست ءَ استعمال وترا مکنے۔ کاروباری مردم آ وترا سیاست ءَ استعمال مکن۔ ما کدی شمارا کاروباری مردم ءَ را ما ساتھ نہ داتا۔ شما کاروبار واسطہ، عزت و غیرت واسطہ وتی ہمے بارڈر روزگار خاطر ہمے ٹرالر مافیا خلاف ما جیلا شتگیں۔ اور ہمے غدار، ہمے ایف سی گاڑی بیتگ مئے لوگا چاپا جتگ، ہمے غداراں پولیس گاڑی بیتگ مئے لوگ چاپا جتگ، مئے لوگ پیش داشتگ، ہمے غداراں، ہمے دلاراں بلوچ، ہمے سرزمین ءِ۔ مرچی آ گوشاں کہ ما بلائیں خیرخواہیں کاروباری مردمانی، ما بلائیں خیرخواہیں ہستیں بارڈر ءِ کاروبار ءِ، ما بلائیں خیرخواہیں بلوچ قوم ءِ، ما بلائیں خیرخواہیں سرزمین ءِ۔ ما انشاءاللہ چیزے روچا بعد مئے کہ بارڈر ءِ کاروبار کنوکیں براتاں سجناں انشاءاللہ ما جمع کناں، ما سجناں لوٹائیناں، ما ٹرک ایسوسی ایشن ءَ ما لوٹائیناں، ما سجے پک اپ کہ یونین ءَ آئی ءَ بھی لوٹائیناں انشاءاللہ۔ ما وتی بارہ ڈسکشن کناں کہ مئے غریب، آئین گوما رابطہ منی بیتا۔ اے سجے منی برات ہستے، منی گپ ءِ نہیں کہ مخالفاں۔ آئی گپ ءَ زان کہ مرچی غریب متاثر ایں، مرچی مزدور متاثر ایں، مرچی اسے ماہیگیر متاثر ایں۔ آئی زان اے گپ ءَ اتفاق کناں، آئی گپاں متفق آں۔ انشاءاللہ ما وتی بارڈر ءِ کاروباری براتاناں وت لوٹائیناں، وتی ٹرک ایسوسی ایشن والیاں لوٹائیناں، پک اپ والیاں لوٹائیناں، اشاں گوں انشاءاللہ دیوان کناں کہ ما چتو کہ مئے کاروبار اوں بہترین اندازہ بہ بی، کاروبار بھی اوپن اندازہ بہ بی۔ ما کس کاروبار مخالف، ہچ عوام مخالف نہ ایں۔ ما وہ کاروبار ءِ مزن کنگ ءِ، کاروبار ءَ زیادہ کنگ ءِ، کاروبار ءَ آزاد کنگ ءِ، کاروبار ءَ بڑھائینگ ءِ، کاروبار ءَ باعزت طریقہ کنگ ءِ، ما جدوجہد کنگ ءَ، جدوجہد کن انشاءاللہ۔ بلے ما گوشیں غریباں ہوں فائدہ بہ بی، مزدوراں ہوں فائدہ بہ بی، ماہیگیراں ہوں فائدہ بہ بی۔ اے غریب ءَ چتو فائدہ رسی؟ ایشی واسطہ انشاءاللہ مشورہ کنیں، دیوان کنیں۔ کس ءَ نفرت پھیلائینگ ءِ، تعصب پھیلائینگ ءِ، ایشی دوران ءَ سیاست کنگ ءِ کس ءَ ما اجازت نہ دیں۔ ما کاروباری ہمبراتانی پیسرا بھی ہمراہ بیتگیں، آئندہ بھی ہمراہ بئیں۔ ما پولیس راہ نہ داتا، ڈپوانی سرا حملہ نہ کنائینتا۔ ما کوسٹ گارڈ راہ نہ داتا، مردمانی تیل و چیزانی سر کائے کنگ گرگا ما کس راہ نہ داتا۔ ما ادا بدوکا سئے سئے بیستی ہفتادی کا ما گرگا نہ۔ اے چیک پوسٹانی سرا بھتہ نیستا مارا نہ بیتگاں، تارا کئے بھتہ زیرگائیں۔ نو انشاءاللہ ما وتی کاروباری براتانا، وتی ماہیگیراں کوٹ ء ما بارڈر ء نندوکیں، منی بارڈر ء غریباں را چتو ایشی فائدہ رسی، عوام را چتو فائدہ، کاروبار ہوں بکن و غریباں ہوں بچار۔ جد